أعوذ بالله من الشيطان الرجيم. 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 بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. قل يا أيها الكافرون. قل يا أيها الكافرون. قل يا أيها الكافرون. لا أعبد ما تعبدون. لا أعبد ما تعبدون. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. قل يا قل أيها दोबारा पढ़ें, कुल कलकला तो ना करें इस पे। قل يا أيها الكافرون. لا أعبد ما تعبدون. ولا أنتم عابدون ما أعبد. ولا أنتم عابدون ما أعبد. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. ولا أنا عابد ما عبدتم. ولا أنا عابد ما عبدتم. अना को स्ट्रेच नहीं करना, आना पढ़ना, एक्सेप्शनल वर्ड याद है ना, आना। ठीक ठीक है। वला अना आबिदुम मा अबदतुम। ولا أنا عابد ما عبدتم. वला अंतुम आबिदून मा अअबुद। ولا أنتم عابدون ما أعبد. लकुम दीनुकुम वलिय दीन।
لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. قل يا أيها आप कलकला क्यों الكافرون करते हो कुल पे? قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العظيم. صدق الله العظيم.